السلام علیکم، میں محمد قسمت، تساں ݙیہدے یوٹیوب چینل سرائیکی تے فضل نہ کرن پہ نواں ولاگ سٹارٹ۔ ساری ریکویسٹ اے آندی، سارے چینل کوں جلدی جلدی مار گھنو سبسکرائب، لائک تے شیئر تے دوستاں نال شیئر کر گھنو۔ اڄ کرن مزیدار ویڈیو شروع۔ تساں ݙیہدے پئے کوٹی موٹی پاتی کھڑے، اڄ تاں ٻہوں سردی ہے، اس واسطے سارے گاؤں دی ٻہوں جھڑ پڑیا کھڑے۔ تساں کمنٹ لازمی ݙسݨے کتھوں کتھوں والے ساݙی ویڈیو ݙیہدے پئے۔ بھرا دوست لازمی ساݙی ویڈیو نال بڑے جڑݨ نال، بڑی خاص ویڈیو تھیوݨ والی۔ ویندے پئے اݙے سودے مودے گھندے تے، تے تہاکوں ماحول ݙکھیندے کیویں مصروفیات ہے، کیویں ہے۔ اڄ تاں بڑا خاص ولاگ بݨاوݨ والے، ساݙے ولاگ نال بڑے جڑے رہوݨا انشاءاللہ۔ ونڄ ملدے سے اݙے دے اتے۔ ݙٹھے نے بالکل اݙے تے پہنچ چکے سے۔ ݙٹھے نے چھپری مپری اݙی چکی ہے، ݙٹھے نے۔ اے ݙیکھو گوشت موشت گھندے، تساں اے کمنٹ لازمی ݙسیندے پئے ہو، سوچیندے پئے ہو کیوں گھٹ گھندا پئے گوشت۔ اڄ رقبے اتے بیج میج کھاد ماد چھڑکیندے پن اس واسطے۔ بالکل خوبصورت لوکیشن چیک، ساݙے اݙے دی خوشحال زندگی ہے، خوبصورت۔ ہاں، سبزی والی دکان ݙٹھے نے، بالکل تھوم گھندا پیاں تے اے ݙیکھو فروٹ سامݨے بالکل ہن۔ اڄ دا ولاگ تاں بور نہ کریندا پیا، فجر فجر نال آیا کرو۔ ویور ہݨ تہاکوں پتہ ہوسی، تھوڑا جیہاں گوشت گھندا پیاں، پوری ڳالھ ہݨ تہاکوں نہ ݙس سڳدا۔ ݙو بندے ہن، اس واسطے اساں تھوڑا جیہاں گوشت گھنوں تے اڳلے واسطے ہݨ پوری ڳالھ نہ سڳدا۔ ہݨ ویندا پیا انشاءاللہ رقبے تے، رقبے دی کݨک مݨک ݙیہدے تے گندم مندم تے ماحول تاں ݙکھیسوں انشاءاللہ۔ ہݨ ویندے پئے ابو کوں چاہ ݙیوݨ تے بھاڄی روٹی ݙیوݨ تے بس ٻیا سالن مالن تے ݙیوݨ ویندے پئے تے او انشاءاللہ ساݙے ولاگ نال بڑے جڑے رہوݨے۔ ہݨ ودے موٹر سائیکل تے جمپ اتنے پون، اتنے جمپ، اتنے جمپ ہے، تہاکوں کیا ݙساں۔ ساݙی ویڈیو نال بڑے جڑے رہیا کرو، بڑی خاص ہوندی ہے انشاءاللہ۔ تو اے تو چاہندے پئے جمعہ ممعہ آیا، جمعہ ممعہ پڑھے تے ہݨ پاڑے تے ابو ہݨ گڈی کیتی ہو کے آنڈے تے ہݨ ویندا پیاں ݙیوݨ انشاءاللہ۔ ساݙے ولاگ نال بڑے جڑے رہوݨے، ولاگ میں انشاءاللہ۔ ویڈیو ݙیکھو خوشحال زندگی یار، گاں ماں گندم مندم بڑی پئی ہے۔ اس ٹائم تہاݙی دعائیں نال رقبے اتے پہنچ چکے ہیسے، تو گندم دا خوشحال ݙکھاواں، گندم دا رنگ تے کݨک سامݨے تے گندم وی تہاکوں ݙکھاواں، پچھلی لوکیشن ماشاءاللہ پیاری لوکیشن وچ پہنچا کھڑے تے انشاءاللہ تہاکوں ݙکھیسوں پچھوں دا ماحول۔ اے ݙیکھو ویور، کئی کئی جاہ تے مطلب گندم چنڳی ڄمی پئی ہے، کئی کئی جاہ تے نہیں ݙٹھی نے۔ اڳے کول ماشاءاللہ چنڳا رنگ کڈھی پئی ہے تے اساں اے کڈھݨ کول کھڑے سے اس واسطے جݙاں دا وہیبا کر ڳئے سے، اݙائیں دے اڄ آئے کھڑے سے۔ اے ݙیکھو کئی کئی جاہ تے او رشکا کھڑے تھیا ݙٹھے نے، کھاد ماد سٹیندے ودن۔ ابو ہوݨی انہاں دے اتے، کݨک مݨک دے اتے، مطلب ہے گندم مندم دے۔ پتہ نہیں ساکوں سمجھ تاں نہیں آندی۔ تے ݙٹھے نے کئی کئی جاہ خالی پئی ہے، ݙٹھے نے اڳے وچوں وچوں کڈھݨ دا ولاگ بݨا ڳیا، نکا نکا ہی ساگ سرمی مرمی۔ تے نکی نکی اڄ ݙٹھی وݙی وݙی تھئی کھڑی اتھے تاں ݙیکھو۔ اے مطلب ہے کݨک نہیں ڄمی، میں بھل ڳئی، پتہ نہیں کیڑھی وجہ تھئی ہے۔ ݙٹھے نے او تھوڑیاں تھوڑیاں سلیں نظر آندیاں پیاں، اتھاں بݨدے پئے کمرہ، کمرہ بݨدے پئے سردیاں واسطے، گرمیاں واسطے۔ مطلب وہیبا جو کرݨے 20، 25 کلے ہن ویور، اس واسطے کمرہ بݨویندے پئے سے۔ تہاکوں انشاءاللہ ماحول شیئر کیتی رہسوں، تہاکوں سپورٹ ہو ہک دفعہ، ہک دفعہ سپورٹ ہے، اساں اتنی محنت کریندے سے۔ انشاءاللہ تہاکوں پتہ ہوسی نیٹ ورک ہݨ والا ہݨ کیمرہ چنڳا ہوندے، اڳے مطلب ہے کیمرہ چنڳا نہ ہئی نا، تے میرا دل نہ تھیندا ولاگ بݨاوݨ تے، قسم ہے کیمرہ دھندلا ہئی ویور، تو کیا ݙساں۔ کیمرہ دھندلا ہئی، تہاکوں مزہ نہ آندے ݙیکھݨ واسطے، ساکوں بݨاوݨ واسطے مزہ نہ آندا ہئی۔ تے ہݨ مطلب ٻئے کوں بݨاوݨ دا مزہ آندا ہے۔ نیٹ ورک والا شکر ہے، تساں کمنٹ لازمی ݙسݨے کتھاں کتھاں نیٹ ورک فل ہے۔ تے ݙٹھے نے گھاہ ماہ، گھاہ ماہ مطلب پاݨی ماݨی کھڑے تھیا۔ اس واسطے لمبا ولاگ پر انشاءاللہ تہاکوں اڄ دا ولاگ اچھا لڳا، اچھا لڳے تاں چینل سبسکرائب، لائک تے شیئر تے دوستاں نال شیئر کر چھوڑݨا، والا ݙسݨے لازمی کمنٹ لازمی ݙسݨے اڄ دا ولاگ کیویں لڳے۔ اے اساں ویندے پئے گھر دو۔ انشاءاللہ ݙٹھے نے چاہ گھنے، روٹی گھنے، کھادی پیتی نے تے ویندے پئے انشاءاللہ گھر۔ دعائیں نال یاد رکھݨے وی۔